Et ben ça, c'est la cité des 558 logements. La cité, là où j'habite. Et là, au troisième étage, bien sûr, c'est chez moi. Teacher City. SOS, SOS, pour toutes les unités de police d'Oran. Badi déclare de s'exprimer devant tout le monde et leur expliquer qu'est-ce que ça veut dire les RAP. Il faut l'arrêter immédiatement. Hey, on reste à distance. RAP الكتب واحد ورا السويت. بادي 3-1 سويت رابي كلمة قلبت لك عقلك جيتك في التكست صاحبي باش فاطنك بأعطي ايدي اون ديريكت من لاسلي عيشتنا فرصة باش هضرتنا تكون الليسي رابي سي لو ديبلوم دو لا ونبداها معاك سلاح وان شاء الله جامي بيردو في دا البلاد ولا غالب مخي ولا شايب بصح قلبي ماشي بارد وكلامي ماشي زايد رابي يعرف الخوف لما ربي كلمة الحق نقولها ومن قلبي بيها نلاقي بيس لوف اند يونيتي فيها النادي طلق لينا بوكلان ستريم رقم يجبدو عادي رابي سي لا شانسون دو بيدو représente les mecs qui survivent grâce au bédo flic, arme, bagarre, shit du veto un quotidien pourri, c'est ma vie photo RAP, حاولتي exister على street life مجالات داسي RAP, حاولتي exister على street life مجالات داسي من هالراب ولا كوميرس دخلوا فيه للبطار الريشة زادت تنضف وليت انا هو الكوشمار شكون اللي قال الريل مادام ستريت لايف الحياة شارع الشارع ديما دايرين الحملات وين راهي ديك ليبوك اللي كان يتغنى فرحة ومجال ديسبار ولا جنون وبنا ليه السهرات سور دي بيت بوكس ولا دايرين ساس تخرج الشكاية بقلبك وزيدك فضها بالمسكات مع ليبوك ولا شي على البلوتوث ولا البيان حق الله يصاحبي وانا جبد راني مقلع 200 كيلومتر على في الشكيلة نسلك كتبني بتشرميت كي راك باغيني ناقرك تبغي لي قلا اللي فيهم ما انانيش من كبر بالفرماج قول ولا تحكي الحشيش قالوها ناس بكري اللي ما هو لك عليك كملها لك الكونساي الراب بعيد عليك كملها لك الكونساي الراب بعيد عليك قالوها ناس بكري اللي ما هو لك عليك C'est le rap en personne. Ça, c'est pas la fin, mais c'est rien que le début. On va faire la suite, Inch'Allah.